ته ڇا واقعي عمران خان سنڌ ۾ تبديليء جو پيغام پهچائڻ ۾ ڪامياب ويو آهي يا کيس سنڌ جي دل جو دروازو کڙڪائڻ لا خود پاڻ ۽ پنهنجي تنظيم ۾ تبديلي آڻڻي پوندي؟ ڪيترائي مبصر ان ڳالهه تي متفق آهن ته جلسي ۾ حيدرآباد جي ماڻهن جي شرڪت اثرائتي نموني نظر نه آئي. جلسي ۾ ايڪ تو جو لوگ تعداد ڪي لحاظ سي جلسي ۾ موجود ٿي وو ڀي حيدرآباد ڪي مقامي لوگ نهين ٿي مقامي لوگ بهت ڪم ٿي اس مين ايڪ تو هم ني يي ديکها جو هم ني انالائز ڪيا وهان پي ڪي بسون ڪي ذريعي لوگون ڪو لايا گيا ٿا جلسي مين مقامي پارٽيسپيشن بهت ڪم ٿي جلسي مين تو اس ڪي وجه سي مين سمجهتا هون ڪي جو تحريڪ انصاف ڪي صوبائي قيادت هي يا مقامي قيادت هي وو ڪل ڪي جلسي مين مقامي لوگون ڪو لاني مين تو يڪسر طور پر ناڪام رهي هي. پشتو اسپيڪنگ لوگ ٿي جو باقي سيٽلرز هين يهان پي پنجابي اسپيڪنگ يا ديگر علاقو سي لوگ آئي ٿي مطلب مقامي آبادي مين اس ليي ڪهه رها هون ڪي مقامي آبادي جس مين اردو اسپيڪنگ آبادي ايڪ بڙي تعداد مين هي اس ڪي علاوه سنڌي بولني والي جو هي وو ايڪ بڙي آبادي هي حيدرآباد مين ان ڪي پارٽيسپيشن ڪم ٿي اور باقي جو لوگ ٿي ان ڪي پارٽيسپيشن زياده ٿي. ائين نه هجي ها ته پاڪستان جي هڪ وڏي انگريزي اخبار کي پنهنجي جائزي ۾ حيدرآباد واري جلسي ۾ خيبر پختونخواهه جي ڪوهستان ۽ ڪوهاٽ واري علائقن جي ماڻهن سان ڳالهه ٻولهه نه ڪرڻي پوي ها. ڪوهستان جو پختون چوي ٿو ته عمران خان سندن زندگين ۾ تبديلي آڻيندو. پر شايد منتظمين کي به خبر هئي ان ڪري جلسي ۾ هڪ سنڌي گاني کان سواء پشتو گانا بار بار وڄايا پئي ويا ۽ پشتو گانن تي ميڙاڪي ۾ موجود نوجوانن جو رقص ٻڌائي رهيو هو ته هو ڪير آهن. وطن دې د پښتو د پښتنو سندرې وايه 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 د پښتنو سندرې وايه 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 د پښتنو سندرې وايه ورځ دې د اختر د خوشحالو سندرې وايه وطن دې د پښتو د پښتنو سندرې وايه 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 د پښتنو سندرې وايه. نه رڳو ايترو پر جي يو آء ڇڏي تحريڪ انصاف ۾ شموليت اختيار ڪندڙ اعظم سواتي ته جلسي کي مخاطب به پشتو ۾ ٿيو. زما وروڼو زه ستاسو شکریه ادا کوم، زه د خپل خویندو شکریه ادا کوم چې راغلي دي نن ټول جلسه کې. الله تعالی دې ستاسو عزت وکړي، موږ ان شاء الله تعالی پاکستان به بچاو خدای فضل سره. ٻيو ته ٺهيو پر هن جلسي ۾ عمران خان جي روايتن مطابق راڳ رنگ ته ڪرايو ويو پر ان لا فنڪار پنجاب، اسلام آباد ۽ خيبر پختونخواهه کان آندا ويا. سنڌ جو ڪو به فنڪار اسٽيج تي موجود نه هيو. ڪٿي کاڻي the آ ڪٿي ڪٿي روٽي لڀدي نئين ڪٿي بيٺي ايسيان ۾ ڪٿي بجلي ڪا. سموري ڪارروائيء دوران اها ڳالهه به شدت سان محسوس ڪئي وئي ته تحريڪ انصاف جي سنڌ واري چيپٽر ۾ به ڪا سنڌي سڃاڻپ تنظيم ۾ موجود ناهي. صرف اسلم راجپوت ۽ هڪ هاري امين فقير سنڌي زبان ۾ گفتگو ڪئي. نه رڳو ايترو پر جلسي ۾ مختلف مقررن جن موضوعن تي ڳالهايو اهي عام موضوع ۽ عام اشو آهن جن تي بحث به ٿيندو رهي ٿو پر جڏهن عمران خان سنڌ ۾ آيو ته ماڻهن کي توقع هئي ته هو سنڌ جي خاص اشوز تي پنهنجو موقف ڏيندو پر هن نه ڪالاباغ ڊيم بابت پنهنجو موقف ڏنو نه ٿل ڪئنال تي پنهنجي راء ڏني. اشوز ڪي حوالي سي ڀي مين سمجهتا هون عمران ني ڪل مايوس ڪيا هي. عمران خان ڪي جو گفتگو ٿي وو نيشنل اشوز تو انهون ني ڪل ايڊريس ڪيي جلسي مين ليڪن سنڌ ڪي اشوز پر انهون ني ڪوئي بات نهين ڪي. مثلاً جو سنڌ ڪي مسائل هين سنڌ مين ڪالاباغ ڊيم ڪا مسئله هي. سنڌ مين روزگار ڪي حوالي سي مسئله هي، سنڌ مين جو سنڌ ڪي وسائل هين اس پر حق حاڪميت ڪا مسئله هي. ڪي سنڌ ڪي مسائل پر انهون ني ڪوئي گفتگو نهين ڪي، ما سواء اس ڪي ڪي انهون ني صرف ايڪ بات ڪهي ڪي وو سنڌ ڪي تقسيم نهين چاهتي. تبديليء جي ڳالهه ڪندڙ عمران خان سنڌ ۾ ڌارين جي آبادڪاري، ناڻي جي ورڇ، قدرتي وسيلن جي مالڪي، سنڌي ٻوليء کي قومي ٻولي بنائڻ يا نه بنائڻ سوڌو ڪنهن به اهڙي اشوء تي گفتگو نه ڪئي جيڪو سنڌ لا حساس اشو هجي. البت شاهه محمود قريشي ۽ عمران خان اها ڳالهه چئي ته هو سنڌ جو ورهاڱو نه ٿا چاهين. مين آج ان طاقتون ڪو پيغام ديني آيا هون ڪه انشاء الله هم اور تحريڪ انصاف ڪي قيادت آج حيدرآباد ڪي اس تاريخي جلسي مين تم سي وعده ڪرني آئي هي ڪه هم سنڌ ڪو تقسيم نهين هوني دينگي. عمران خان جي سڄي گفتگوء جو محور اقتداري سياست هئي. ۽ هن جو نشانو هيا موجوده حڪمران ۽ نواز شريف. अगर मेरे में कोई शक था कि आसिफ ज़रदारी इस मुल्क को बर्बाद करने पे तुला हुआ है, वो शक दूर हो गया। एक ऐसे आदमी को इसने मुल्क का वजीर आजम बनाया, सारे पाकिस्तानियों का शर्म से सर झुका। शायदि सिंध जे इशूज़ ते को चिटो मौक़िफ़ न ॾींदड़ इमरान ख़ान खां सिंध जो सोचींदड़ ज़हन अॼु बि फ़ासिले ते बीठल आहे। टेलीविज़न स्क्रीन ते हिन समूरे जलसे खे असराइते नमूने ॾेखारण लाइ हैदराबाद जे तारीख़ में सभ खां वधीक हाईटेक इंफॉर्मेशन टेक्नोलॉजी तहरीक इंसाफ़ इस्तेमालु कई। टेक्नोलॉजीअ जो इस्तेमालु इन हद ताईं असराइते नमूने कयो वियो हुयो जो माण्हुनि जे जोश ऐं जज़्बे खे ॾेखारण जे लाइ हिकु CD में रिकॉर्डेड आवाज़ इमरान ख़ान ऐं ॿियनि मुक़ररनि जे तक़रीरुनि में जलसे जे आवाज़ तौर पेश कयो पियो वियो। तो फिर निकलो, हर जिले में निकलो, हर तालुके में निकलो और तहरीक इंसाफ की मेंबर साजी करो, तहरीक इंसाफ की सफों में शामिल हो जाओ। कल जलसे की जब कवरेज मैंने देखी टीवी चैनल्स पर तो मैं खुद हैरान था, क्योंकि मैं जलसे में मौजूद था और वो जब जिस तरह टेक्नोलॉजी इस्तेमाल करके, तो मैं समझता हूँ कि वाकई एक टेक्नोलॉजी इन्होंने इस्तेमाल की। अगर देखा जाए ज़मीनी हक़ाइक़ अगर देखे जाए तो हम लोग खुद वहाँ मौजूद थे, वहाँ रिपोर्ट कर रहे थे। ये जो सियासी माफिया है इसको भी साजिश करते हैं। हूअं जंहिं ग्राउंड खे माण्हुनि सां खचाखच भरियो वियो हुयो उहो 2 खां 2.5 एकड़ एराज़ीअ जो आहे। इंतिहाई मुनज़म नमूने थियल तहरीक इंसाफ़ जो ही जलसो सिंध जे माण्हुनि ऐं ख़ुदि हक़ीक़त पसंदि थी सोचींदड़ तहरीक इंसाफ़ जे अंसरनि लाइ बि सवाल छॾे वियो आहे। कैमरामैन नवीद ऐं मोहम्मद अली सां नाज़ सहतो, KTN news, Hyderabad.